في كل ساعات من ساعات الليل والنهار وليم وحافظا وقائدم وناصرا ودليلم وعينا حتى تسكنه ورزقات وتمتعه فيها طويلا يا رب الحسين بك الحسين اشف صدر الحسين بظهور الحجت يا حسين بن علي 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 والي جنت دي شان تے بواد بلند صلوات کر دی آواز انہوں نے کہا بہتر کرو ممکن ہے تو اس پہ بلند صلوات بھی سارے احباب رل مل کے تلاؤ منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے جس سردار دا جتنا دل تڑپدا ہے جتنا دل مچلدا ہے اتنی بلند صلوات تلاوت نائت ورب الاکرام لنپال حسین دے ماتمی زدار سادات و غیر سادات اجاز دہر شہد علی اکبر بادشاہ دے طیب و طائر بابے دی طیب و طائر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لے دے لسٹر میں اپنا نام درڑ کر آوا ذاکر دی مجلس سے تے حاضری مقصد آئی میرے بعد ممبر تے استاد زیشان پیر علی رضا بادشاہ بھی موجود اور استادان دی جگہ تے چودری اجاز صاحب بھائی حیدر رضوی صاحب عمران بھائی بی بی دیستان احمد خان موجود بڑا ہی تھوڑا میں پڑھنا ہے جو لمبا سفر کرنا ہے ایک جملہ کھاں تیری توجہ واپس آ جاوے تو میں ستر پور سے دیا کھاں کائنات عالم میں جتنے بھی گھر نے جتنے بھی ویڑے نے چاچا اتنا میں پڑھنے کو نہیں جتنا تم مڑ کے نمین ویک میں مقامہ مجلس کائنات عالم میں جتنے بھی گھر نے جتنے بھی ویڑے نے واحد گھر تطہیر آ لیا دا جس ویڑے دے قانون دا نہیں پتا لگا جو اس گھر دے وچ نکا کیڑا ہے توجہ جتنا بولو میں تسلی ہو جاوے میں صاحب دا جو ملاک کھائے نہیں پتہ لگا لال نقیب اس ویڑے دے وچ مرشد نکا کیڑا ہے اس ویڑے دے وچ وڈا کیڑا ہے وقت ہوندا تے میں تشریح کراں گھنٹے دی تمہید میں اکو جملے چ بند کر کے تیرے ہاں تے رکھنا یہ بول پویں تے وہ تیرے رنگ آزادار تے سنن والا ہے ہی کوئی نہ اس ویڑے دے وچ ایک ساریاں تو وڈا سید ہے جس دا نام مصطفیٰ ہے او ترے شبان والے دیہڑے بظاہر ساریاں تو نکے نو ایتھے چاہ کے پیا دے نو نکا نہیں سمجھنا میں ان دے وچوں ہاں اے میرے وچوں اچھا بولیو میں اندے وچوں ہاں سارے شامل ہو پہ میرے نال میں اندے وچوں ہاں چہرہ اپنا خوش رکھو تے میں اگلا جملہ کا میں اندے وچوں ہاں سمجھ آ جاوے سارے مجمع نوں تے بسم اللہ ایک ایک بندے دے پاسے میں انگلی دا اشارہ نہ کراں کٹھے مجمع واسطے میں ایکو رلا کے جملہ کا جے دن سمجھ آوے تے تو تائید چ کری وچوں وی دعا ہو جاوے تے میں مصیب دا جملہ کا اس ویڑے دے وچ بھائی جان ایک ساریاں تو عزت دار بی بی اے جس دا نام بتول اے ساریاں تو وڈا سید اے جس دا نام مصطفیٰ اے او بی بی او سید نو وادی اے تسی میرے بابا او سر جو کہا کیا دے نہیں تو میری ماں ہے میں مجلس پڑھ لے وقت بچا ہوا تو میری عاشور دا سورج اکبر دا خون چہرے تے مل کے لے گیا جل گیا تطہیر دا کعبہ مائک دی چنہ آواز دیو جے ساؤنڈ تے تھوڑی ڈیوٹی ہے تے مائک دی آواز دیو جل گیا تا تہیر دا کعبہ ہارون آپ ٹھیک کر میں کو وین پڑھنا بہتر کرن جل گیا تا تہیر دا کعبہ بھائی دی آیات دے سر تو غلاف لے گئے جنگے اصغر مک گئی تے جنگے اکبر شروع ہو گئے تیری ہائے نکل آئیے
اک تھلے رومال آ جاوے تے ہن ملکہ شام تو اپے عطا کر دین او تیری اک تھلے رومال آ گیا تے ہن تینو سین ضرور عطا کر سی میں صرف اور صرف زینت واسطے فضیلت دی سطر پڑھیے جو حصہ پورا ہو جاوے میں پن بڑے دے قریب او کچے کو ڈھیر سارا سفر کرنا ہے تھوڑی دعا نال اکو جملہ میں ماتم دا سبھال کے اکھواں اے تو عبادت تے چلا لے اویں میرے نال جس بندے ہائے کوئی نہیں کیتی پن چیزاں شبیر دیاں بڑیاں قیمتیاں بڑیاں مشہور ہیں جیو جیاں عرب وچ ہور کسے کول کوئی نہ بے نظر تکی شادی گھوڑا حسین دا عرب وچ ہور کسے کول انہاں دا کوئی نہیں بڑی روحانیت تے مجلس دے بزرگ بھی روندے پین جوان بھی بیان کرن دی کوشش کرو حقیقی عزاداری دے نال پیار کرو تے میں جملہ کان تلوار حسین دی نالین حسین دی ترے چیزاں تے تو ہائے کیتی ہے تے بسم اللہ چوتھی چیز تے ہویا نہیں جو میں ملک جملہ کیا ہوئے تے بندے آئے نہ کر سکن مندری حسین دی سونے پہ لگ دیو سونے پہ لگ دیو جن دا ہاتھ مرزا جی ایتھے آ گیا ہے بڑے چنگے پہ لگ دینو عزادار مندری حسین دی میری نوکری ہے چن جتنی میری اکھوں میں تھوڑے ہاتھ نیڑے کھلوتا تے میں ایتھے وین کرنا چاہنا مندری حسین دی میں نے ویکھو تے میں ایک جملہ ہو رکھاں کمبر بند حسین دا ادھے جو ترے چیزاں شبیر دے بدن المتصل رہ دیا کیڑی کیڑی مندری کمر بند نہ لین ذاکرہ تو سن سن کے انہاں دا ہن دا ذخیرہ بزرگو مک گیا ہووے تے اکبر دے باپے دی غربت نہیں نہ مک گئی صبح مجلس شروع ہوئیے تے دو بجے تو اپنی ہن مکا لوے تے پھر تیرا بھی نصیب تے میری بھی قسمت ہائے تیرے وس چے اتنی اچھی کری تے تیرے پاس نال بیٹھا ہویا غیرت اللہ گواہ بن جاوے او ہائے کر کے رون اللہ انہاں تروں چیزاں دی قیمت دی وجہ تو مسلمانہ شام غریبہ آلیہ دے ویر دی لاش لوٹ لئی آیا بندے دا ہتھ ہے تے ایتھے ہونا چاہیدا ہے جڑا بندہ حقیقی عزادار ہے تے ہتھ رکھے تے ماتم دا ثواب ملے تے میں وین تواڈے حوالے چکراں مسلماناں آلیہ دے ویر دی لاش لٹ لئی آئی منزل سوک تے شبیر دے ڈیرے اکو جملہ تے اک وین منزل سوک تے حسین دے ڈیرے میرے شبیر وضو نو دائمی زندگی دتی میں رکیاں صرف پچھو دعا واسطے وضو نو دائمی زندگی دیتی کمر بند شبیر لایا تے جمال چایا ہے میرے الویک میں تیرے واسطے ہن پنا چوکی جلدی بھی نہ ہو جاوے کمر بند ویدا پہ کیڈا سونے کیڈے سونے ہیرے نے کیڈے سونے لالو گوھر نے اے میرا لپ ویا میں تے کسے ملک دے بادشاہ جتنا امیر ہو جاوا بطول دا چن ٹرتا ہویا ہے دے سجے پاسے نہ لایا ہے شبیر نو ویندا گیا ہے تے ویکھ کے دے مولا اے تھوڑا کمر بند اے تے رکھ لو بینک لے تھوڑے مزاج تو تے میں واقف ہاں جو سارے ازادار بیٹھے ہو رہائے نہ نکلے تے وقت تیرے نے میرے نصیب دی گل اے ایتھے سیدہ دے چن نے گل کیتی جڑی سن قبر دی قد تے نہیں بھولنی شبیر منہ دوے پاسے کر کے دے جمال پیارے تے ہن رکھ لے بڑا امیر او بندہ جڑا ہاتھ رکھ دائی تو سماتم کوئی نہیں کیتا جمال پیارے شاباش با جماعت ہوگی مجلد میں وین دے نیڑے آمان پیارے تے ہون رکھ لے سیدہ دے جدو مری جاواں تے وط مارن نہ آوے سیدہ دے جدو کس جاواں گل تے تیرے اندر موجود ہے میں تے دردان دی کہانی دھرانی ہے صرف جدو کس جاواں تے وط مارن نہ آوے چڑے آتا محرم دا دھیاڑا مشرق علی پاس سہب مقتل مکرم لکھ دیں جو اسے اوٹ بہائن دا محرم دا دھیاڑا چڑیا اب میں تمہید مکا کے ترے منٹ تیرے سامنے گنوے کھلوتاں جے پرسا دینا ہوئی تے میرے الویک میں تیری ہنج منگا پچھو دعا ہوئے استاد زشان تے میں وینے تھے یا کنا چنا آتے ندب دا جملہ سنا ماں تامی دا دیں چڑیا سارا دیں نمازی مار دے رہے نماز کس دی رہے جڑا بندہ انج نہیں رو سکدا او دا نصیب اے واو کھلیاں بائیں کر کے رونا لے واو ازادار مجمع واو مکانی مجمع سارا سارا دے نمازی مار دے رہے نماز کس دی رہی حاجی مار دے رہے تے کعبہ مریندہ رہے تے سجے ماتم نے کیتا کاری مار دے رہے تے قرآن کس دا رہے او عرب جنگا ہوں دیاں چھے مہینے دیاں دو سالہ دیاں واحد کربلا دی جنگ ماتمی حسین دے جڑی ایٹی ترکھی جنگ ہوئیے دیں چڑیا تے
شروع ہوئی تے لتھا تے مک گئی ہتھ کر ماتم واسطے تیار میں انتظار نہ کراواں جتنے مجلس دے میرے ہم عمر ماتمی بیٹھیو میں تن پرسے دی دعوت پیا دینا جنہ دی مسئلے پئی یا لاندی پئی کسے دی اذان تو شروع ہوئی کسے دے سجدے تے مک گئی او گوڑیا چ سر چا کے میرے الوے کے ضلع دا عظیم مجمع تیرا ہتھ جانے تے شبیر دی تہرا ماں جانے اس تو وڈا مسئلہ میری ذاکری چ کوئی نہیں اگو تیرے نصیب دی گل تے چڑیا تے شروع ہوئی تے لتھا تے مک گئی کسے دی اذان تو شروع ہوئی کسے دے سجدے تے مک گئی کرسے ماتم اکبر دی برچی تو شروع ہوئی آلیا دی چادر تے بڑا وڈا نہیں ہو بندہ بڑا امیر نہیں ہوگا بندہ جے سجدے تک ماتم ہی کوئی نہیں کیتا اکبر دی برچی تو شروع ہوئی آلیہ دی چادر تے مک گئی جتھے جا ملے اوتھے بغو میں وین اکھا 14 فروری کربلا گامے شاہ میرا دل کر پیا میں جملہ تیری نگری سنائی دا والا اللہ 14 فروری کربلا گامے شاہ 2 سال پہلے میں پڑھدا پیا آئی میرے بعد ممبر تے کرامت حیدری صاحبان میرے دامن وچ ہاتھ پا کے دن غلام بس کیا کہ میں کیا اکبر دی برچی تو شروع ہوئی آلیہ دی چادر تے مک گئی مولوی منہ تے پٹ کے آدھے مجمے نو 10 غازی دی چپ تو شروع ہوئی معصومہ دے درا تے چھوڑا ممبر یا ایک وین کرا بولو میرے نال چھڑ دے ماں ممبر یا ایک وین اکھا دسو بھئی چھڑنا یا ایک وین اکھا اکبر جی جی میری نوکری ہے غازی دی چپ تو شروع ہوئی مر جان اللہ جملے میں پوری مقتل چے پڑا او وزادار کمی شبیر دے جی تجھے تو پرسے وزدے آئے بیٹھے ہو میں پوری مقتل چے پڑا اختر چنے اٹھی دائے جملہ لالا نکی اللہ دی پوری کائنات تے بھاری ہے جھنوی صاحب قبلہ بھائی حیدر رضوی سطر سنیے چنے اٹھی فرمایا شبیر کا سر کاٹا بڑے جو جورو جفا سے شبیر کا سر کاٹا بڑے جورو جفا سے چنیوٹی آدھے ظلم دی حد مک گئی خنجر کو پوچھنے لگا بی بی کی ریدا سے رل دیو میرے نال ماتمی شبیر دے جتنی ہاتھ نہ بن میں بدل جملہ اگلا نہ جتنی وریا کو خنجر کو پوچھنے لگا بی بی کی ردا سے کس گیا چن سیدہ دا رلی میرے نال خون دی بارش لتھی تے جمال ٹبے تو اٹھیا انتظار میں مکا کے میں وین دے نیڑے آماد ہے اوتھے آیا جتھے ترٹیاں ہوئی تلوارا جتھے ترٹے ہوئے نیزے ہتھیارے میں چھوٹا ماتم واسطے سارے آدھا ترٹے ہوئے نیزے مقتلے چے دے بدلے چے لفظ نہیں لبا دے نال بہ کے میں نیزے تے تلوارا ہٹائیاں زوار جی یاد ہے میں ڈٹھا ہے جویں کٹھا ہویا ہی اوویں ستا ہویا ہی تیرے نصیب دی گلے جے ہائے نہ کرے آد ہے کٹھے ہوئے شبیر دی لاش میں سدھی کی تی یاد ہے چان دی چاننی آئی تے میں غور نہ لٹھا ہے گھوڑے بھج دے رہے آئین شبیر دے سینے دیاں ہڈیاں تروٹ کے کن نال لگ گئیاں ہاں وہ منہ تے ماتم کرنا لے ہاں وہ زادار مجمع 2 منٹ رل دیو میرے نال جو میں وین تھوڑے حوالے کرا بینکے لے ہو جتنی بری اکھو زوار دی دیدی اجے ہائے نے نکلی آدھے گھری جی پھر اکھا دے گھوڑے بھر دے رہے آئے شبیر دے سینے دیاں ہڈیاں تروٹ کے کن نال لگ گئیاں انتظار میں تیرا نہیں کر سکدا جنہ ماتم کرنا آدھے غریب دا ہاتھ ریت پیا ہائی ہاتھ تے رت تے ریت لگی ہوئی آئی آدھے میں غریب دا ہاتھ چاہے آئے او مدری چمکیے جڑی میں نو بڑی پسند آئی کمی نہ دے کوشش کیتی یہ مدری لہاوا شبیر موٹھ بند کیتی میں تو حسین دی موٹھ نہیں کھلی آدھے میں نو جلدی آئی میں غریب دا ہاتھ ریت رکھیا ہے بھنی ہوئی تلوار دا ٹکڑا چاہیا ہے ہون تیرا بھی نصیب دے میری بھی قدمت دے جوانی دے زور لالا میں حسین دے ہاتھ دے ذرا ارون ان چلامین اندھا دل لے ماتم تے تا میں کوین کرا جی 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 کر دے ہو ماتم رل دے ہو شیعہ میرے نال جو میں وین اکھا جتنی وری اکھو میری نوکری آدھے میں ذرا ماری ہے غریب دا ہاتھ پسے ہے میرا وار کامیاب نہیں ہویا آدھے اگلی ذرا ماری ہے ہاتھ ہور پسے ہے میرا وار کامیاب نہیں ہویا اسی ماتم پہ کر دے ہو بول کے جواب دے ہو میں مقتل دے وچو جملہ کیڑے پسے لے جوا ایک امین آدھے میں مقتل رٹور پہ میں 2 پتھر چاہے نہیں قتل رکھے آئے اتے غریب دا ہاتھ رکھے آئے آدھے مگری علی انگلی وکری کر کے میں پہلی ضرب ماری ہے دوجی ضرب دے نہر الکمات ایک لاش ہے جدے بازو نال کوئی نہیں اندے دے ایک بچی جھنی ہے جندے کنا جو رات جاری آئی آدھی آئی دے چاچا یا باپیا انگل کٹیں گئی ہو میرے باپ
ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਦਾ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਦਾ। ਅਗਲੀ ਗੱਲ ਬੜੀ ਔਖੀ ਏ, ਡੇਢ ਮਿੰਟ ਦੀ ਬਕਾਇਆ ਮਜਲਸ ਤੇ ਗੱਲ ਬੜੀ ਔਖੀ ਏ। ਤੇਰਾ ਮਾਈਕ ਬੰਦ ਨਾ ਹੋਵੇ ਤੇ ਮੈਂ ਵਹਿਣ ਪੜਨਾ ਚਾਹ। ਹਰ ਬੰਦਾ ਰੱਲੇ ਮੇਰੇ ਨਾਲ ਆਦਾ, ਉਂਗਲੀ ਮੈਂ ਲਾਹ ਲਈ ਆਦਾ, ਮੈਂ ਕਮਰ ਬੰਦ ਚ ਹੱਥ ਪਾਇਆ। ਉਰਾ ਮੇਰੇ ਹੱਲ ਵੇਖੀ ਪੜੇ ਲਿਖੇ ਜ਼ਾਕਰ ਮਿੰਬਰ ਤੇ ਮੌਜੂਦ, ਪੜੇ ਲਿਖੇ ਆਜ਼ਾਦਾਰ। ਉਰਾ ਮੇਰੇ ਹੱਲ ਵੇਖਿਆ ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਮਕਤਲ ਮੁਕਰਮ, ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਂ ਅਦਮਾ ਤੋਂ ਸਕਬਾ, ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਂ ਰਿਆਦਲ ਕੋਲ, ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਂ ਹੁਸੈਨ ਕੇ ਬਾਦ, ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਮਕਤਲ ਮਯਾਤੈਨ, ਕਿਤਾਬ ਦਾ ਨਾਮ ਅਜਾਲਸ ਹੁਸੈਨ। ਛਿਆਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਨਾਲ ਹੁਣ ਮੈਂ ਰਿਵਾਇਤ ਪੜਦਾ। ਆਦਾ ਮੈਂ ਕਮਰ ਬੰਦ, ਤੇਰਾ ਵੀ ਨਸੀਬ ਤਕੀ ਮੇਰੇ ਹੱਲ ਵੇਖੀ। ਆਦਾ ਮੈਂ ਕਮਰ ਬੰਦ ਚ ਹੱਥ ਪਾਇਆ, ਗਰੀਬ ਦਾ ਹੱਥ ਮੇਰੇ ਹੱਥ ਆਇਆ। ਆਦਾ ਮੈਂ ਇਹ ਹੱਥ ਛੁੜੇ ਨਾ ਸ਼ਬੀਰ ਦੁਆ ਰੱਖ ਲੈਂਦਾ। ਆਦਾ ਜਿਲੇ ਮੈਂ ਤੋਂ ਹੱਥ ਨਹੀਂ ਛੁੱਟਿਆ, ਮੈਂ ਉਹ ਕੰਮ ਕੀਤਾ ਜਿਹੜਾ ਟੀਕਰੇ ਲੈ ਸ਼ਿਮਰ ਕੀਤਾ। ਹਰਾਮੀਆ ਦੇ ਸਾਨੂੰ ਚਾਹ ਕੇ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਦੇ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖਿਆ। ਆਦਾ ਤਲਵਾਰ ਨਾਲ ਮੈਂ ਹੁਸੈਨ ਦੇ ਹੱਥ ਕੱਟਣੇ ਸ਼ੁਰੂ ਕੀਤੇ। ਆਦਾ ਮੈਂ ਜ਼ਰਬ ਮਾਰੀਏ, ਗਰੀਬ ਦੀ ਲਾਸ਼ ਉੱਠੀਏ, ਸੈਯਦਾ ਦੇ ਉਹ ਕੁੱਤਿਆਂ ਨਾ ਲਾਹਾ, ਕੱਲ ਭੈਣਾ ਆਵਣਾ ਏ, ਹੋ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਜਾ ਹੁਸੈਨ ਗੋਡਿਆਂ ਚੋਂ ਸਿਰ ਚਾਓ। ਮੈਨੂੰ ਵੇਖੋ ਮੈਂ ਚੰਗੇ ਅਕਬਰ ਪੜਾ, ਮੈਨੂੰ ਵੇਖੋ ਮੈਂ ਚੰਗੇ ਅਕਬਰ ਪੜਾ, ਮੈਨੂੰ ਵੇਖੋ ਤਾਂ ਮੈਂ ਚੰਗੇ ਅਕਬਰ ਪੜਾ। ਹਰ ਬੰਦਾ ਸ਼ਾਮਲ ਹੋਵੇ, ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਹੱਥ ਮਿਆਦਮ ਵਾਸਤੇ ਤਿਆਰ ਹੋਵੇ। ਪੜਾ ਚੰਗੇ ਅਕਬਰ, ਆਖਰ ਤੱਕ ਪੁੱਛਦਾ ਖਲੋਤਾ, ਪੜਾ ਚੰਗੇ ਅਕਬਰ। ਹੁਣ ਜ਼ਿਆਰਾ ਤੂੰ ਆਇਆ ਵੈਣ, ਇਹਨਾਂ ਦੇ ਕਲਮ ਦਾ ਲਿਖਿਆ ਹੋਇਆ ਝੜਵੀ ਸਾਹਿਬ ਦੇ। ਪੜਿਆ ਮੈਂ ਸ਼ਬੀਰ ਦੀ ਖੇਮਾ ਗਾਇ ਚੇਤ ਰੰਗ ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਦੇ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਹੋ ਮੰਜ਼ਰ ਆਈ, ਸ਼ਿਮਰ ਨੇਜ਼ਾ ਲੈ ਕੇ ਆਲੀਆ ਦੇ ਖੇਮੇ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ। ਇੱਜ਼ਤਦਾਰ ਧੀ ਅਲੀ ਦੀ ਖੇਮਾ ਤਬਦੀਲ ਕੀਤਾ, ਕੁੱਤਾ ਪਿੱਛੇ ਆਇਆ। ਅਗਲੇ ਖੇਮੇ ਲਗਾਈਏ ਤੇ ਕੁੱਤਾ ਪਿੱਛੇ ਆਇਆ। ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਖੇਮੇ ਮੁੱਕ ਗਏ ਨੇ, ਮੇਰੀ ਸੈਣ ਫੁਰਾ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰਕੇ ਦੋਵੇਂ ਬਾਈ ਸਿਰ ਤੇ ਰੱਖੀਆਂ। ਆਦੀਏ ਗਾਦੀ ਵੀਰ ਲਾਸ਼ ਉੱਠੀਏ, ਆਦਾ ਹੁਕਮ ਕਰ, ਰੁੱਲੀਏ ਤੇ ਰੋ ਕੇ ਆਦੀ ਸਕੀਨਾ ਕੋ ਮਰੇਦਾ ਹੈ, ਤੇਰੀ ਚਾਦਰ ਲੁੱਟੇਂਦਾ ਹੈ ਸਕੀ। ਕਰੋ ਸਿਰ ਤੇ ਮਾਤਮ, ਮੈਂ ਤੇ ਪੜਦਾ ਰਵਾਂ, ਰੁੱਲੀਏ ਤੇ ਰੋ ਗਿਆ ਦੀ ਸਕੀਨਾ ਕੋ ਮਰੇਦਾ ਹੈ, ਮੇਰੀ ਚਾਦਰ ਲੁੱਟੇਂਦਾ। ਹਸਨ ਸ਼ਾਹ ਅਗਲਾ ਵਹਿਣ ਔਖਾ, ਅਗਲਾ ਵਹਿਣ ਔਖਾ। ਆਖੋ ਤੇ ਪੜਾ, ਆਖੋ ਤੇ ਛੱਡ ਦੇਵਾ, ਬੋਲੋ ਮੇਰੇ ਨਾਲ, ਮੈਂ ਤੇ ਪੁੱਛਦਾ ਖਲੋਤਾ। ਆਖੋ ਤੇ ਪੜਾ, ਆਖੋ ਤੇ ਛੱਡ ਦੇਵਾ, ਮਰਦੇ ਪੈਨ ਮਾਤਮੀ ਬੇਵੱਸ ਹੋ ਕੇ। ਜਿਤਨੇ ਬੰਦੇ ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ ਉਹ ਹੱਥ ਚਾਹੋ, ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ, ਹਲਕੇ ਦੇ ਮਾਤਮੀ, ਉਹ ਬਾਹਰ ਖਲੋਤੇ ਹੋਏ ਕਲਮ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਮਾਤਮੀ ਨੂੰ ਇੰਨਾ ਮਾਤਮ ਨਾ ਕੀਤਾ, ਵੱਧ ਦੁੱਖ ਲੱਗ ਸੀ ਤੇਰਾ ਹੱਥ ਜਾਣੇ ਤੇ ਸ਼ਬੀਰ ਦੀਆਂ ਭੈਣਾਂ ਚਾਦਰ ਲੁਟਾ ਕੇ ਤਤਹੀਰ ਦਾ ਵਫਾ ਦੇ ਖਾਲਕ ਦੇ ਕੋਲ ਆਇਆ। ਗਾਦੀਆ ਦੇ ਕਿਵੇਂ ਵਧੀ ਲਿਬਦੀ ਆਈ, ਰੋ ਕੇ ਅਦੀਏ ਵੇਖਦਾ ਸਹੀ, ਵੀਰ ਵੇ ਬਾਲ ਖੁੱਲ ਗਏ ਨੀ, ਭੈਣੀ ਦੇ ਬਾਲ ਰੁੱਲ ਗਏ ਨੀ, ਵੀਰ ਵੇ ਬਾਲ ਖੁੱਲ ਗਏ ਨੀ, ਭੈਣੀ ਦੇ ਬਾਲ। ਪੜਦਾ ਰਵਾ, ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀ ਵੀਰ ਦੇ ਬਾਲ ਖੁੱਲ ਗਏ ਨੀ, ਭੈਣੀ ਦੇ ਬਾਲ ਰੁੱਲ ਗਏ ਨੀ, ਕਰ ਦੁਆ ਵੀਰ ਵੇ ਮੈਂ ਸ਼ਾਮ ਵਹਿੰਦੀ ਪਈ। ਅਲਮਾਨ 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 ਅਲਮਾਨ, ਛੱਡ ਦਿੱਤਾ ਮੈਂ ਮੈਂਬਰ ਵੱਲਾ ਬਾ ਖੁਦਾ, ਛੋੜ ਦਿੱਤਾ ਈ ਤੇ ਤੁਸਾਂ ਮੈਨੂੰ ਰੋਕ ਲਿਆ, ਤੇ ਆ ਮੈਂ ਵੈਣ ਵਧਾ ਦੇਵਾਂ। ਮੈਨੂੰ ਵੇਖੀ ਉਹ ਭਾਈ ਜਿੰਨਾ ਮਾਤਮ ਕਰਨਾ, ਜੇ ਰੋਕੇ ਹੀ ਤੇ ਮੈਂ ਪੜ ਦੇਣਾ। ਮਲਕ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਖੋਖਰ ਮਰਹੂਮ ਉਸਤਾਦ ਜ਼ੀਸ਼ਾਨ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਣ ਉਹਨਾਂ ਦੇ ਜੁਮਲਾ ਮੈਨੂੰ ਉਹਨਾਂ ਦਾ ਯਾਦ ਆ ਗਿਆ, ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਰੇ ਮਾਤਮੀ ਹੋ। ਮਲਕ ਸਾਹਿਬ ਪੜਦੇ ਆ ਨੋ ਯਾਰ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਵੇਰ, ਕਦੀ ਇੰਨ ਵੀ ਹੋਇਆ ਕਿਹੜੀ ਗੱਲ, ਨੋ ਫਿਰਾ ਵੀ ਕੁਛ ਗੱਲ ਸੀਆ ਗੱਲ ਦੇ ਵਿੱਚ ਹਾਏ ਹਾਏ, ਇੱਕੋ ਰਾਤ ਰਹੀ ਤਪਦੇ ਥਲ ਦੇ ਵਿੱਚ, ਲਾਸ਼ਾਂ ਤੋਂ ਗੁਜ਼ਰ ਗਈ ਸ਼ਾਮ ਲੰਘ ਸਰ ਗਈ, ਵੀਰ ਜ਼ਿੰਦਾ ਕਰ ਗਈ ਆਪ ਰੁੱਲ ਕੇ ਮਰ ਗਈ।